حسین سݙاوے۔ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کون حسین سݙاوے؟ فجر توں گھن کے دیگر تائیں، فجر توں گھن کے دیگر تائیں، وسدا گھر لٹواوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کون حسین سݙاوے؟ فجر توں گھن کے دیگر تائیں، فجر توں گھن کے دیگر تائیں، وسدا گھر لٹواوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کون حسین سݙاوے؟ ماریا ایندا پتر جوان، لاش تے آیا کمر نوائے۔ ماریا ایندا پتر جوان، لاش تے آیا کمر نوائے۔ سارے مرسل ݙیکھو جس دم، سارے مرسل ݙیکھو جس دم، بݨشی وچ ہتھ پاوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق عرش تے فرماوے، کون حسین سݙاوے؟ پتراں دے لاش نچیندے، کفن دفن آ سڄݨ کریندے۔ پیو پتراں دے لاش نچیندے، کفن دفن آ سڄݨ کریندے۔ پیو صغریٰ دا لاش اصغر کوں، پیو صغریٰ دا لاش اصغر کوں آپ کھڑا دفناوے، کون حسین سݙاوے؟ پیو پتراں دے لاش نچیندے، کفن دفن آ سڄݨ کریندے۔ پیو پتراں دے لاش نچیندے، کفن دفن آ سڄݨ کریندے۔ پیو صغریٰ دا لاش اصغر کوں، پیو صغریٰ دا لاش اصغر کوں آپ کھڑا دفناوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق۔ دین کوں پئے ڳئی خون دی لوڑ، در خیمے توں ݙیہدی بھیݨ۔ دین کوں پئے ڳئی خون دی لوڑ، در خیمے توں ݙیہدی بھیݨ۔ پڑھ بسم اللہ وچ سجدے دے، پڑھ بسم اللہ وچ سجدے دے، اپݨا سر کٹواوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کون حسین سݙاوے؟ پتر اکبر ہا نانے وانگوں، ویر عباس ہا بابے وانگوں۔ پتر اکبر ہا نانے وانگوں، ویر عباس ہا بابے وانگوں۔ رب دی خاطر وچ صحرا دے، رب دی خاطر وچ صحرا دے، پتر بھرا مرواوے، کون حسین سݙاوے؟ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کون حسین سݙاوے؟ پاک بتول دے دل دا چین، جنت دا سردار حسین۔ پاک بتول دے دل دا چین، جنت کربل دے او ݙیکھو، وچ کربل دے او ݙیکھو، مظلوم پیا سݙواوے، کوݨ حسین سݙاوے۔ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کوݨ حسین سݙاوے۔ بابا دا پاک امیر، غازی جیندا چھوٹا ویر۔ بابا دا پاک امیر، غازی جیندا چھوٹا ویر۔ کجھ نہیں آہدا شمر کوں توڑ، کجھ نہیں آہدا شمر کوں توڑ، دھی اوندی جھݨکاوے، کوݨ حسین سݙاوے۔ جن ملک انسان دا خالق عرش اتے فرماوے، کوݨ حسین سݙاوے۔ درد حسین دے ہن اختیار، مارݨ کیتے لکھ تلوار۔ درد حسین دے ہن اختیار، مارݨ کیتے لکھ تلوار۔ چن زہرا دا زخمی تھی کے، چن زہرا دا زخمی تھی کے، دین اسلام بچا۔